السلام علیکم، میں تہاݙا اپݨا ویر الطاف بلوچ۔ تے امید کرینداں تساں سارے خیر خیریت نال ہو۔ تے اللہ دے فضل تے کرم نال اڄ ولاگ کرنے سٹارٹ۔ تے تساں سارے نال رہوݨا ہے۔ تے تہاکوں چل کے اساں ݙکھینے اپݨے علاقے دا ماحول۔ تے کجھ گفتگو تہاݙے نال ہوئی اساں کرݨی انشاءاللہ۔ تے تساں دوستاں کوں ساݙی اے گزارش ہے جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، یا جیڑھے دوست نویں ہن ساݙے چینل کوں لائک کرو تے سبسکرائب کرو، تساں دوستاں دی بڑی مہربانی ہوسی۔ تے انشاءاللہ ݙیہدے ہیں اڳاں دا ماحول۔ ایں سائیڈ تے کوئی خوبصورت ماحول تے ساݙی کݨک ہے، کتنی زبردست لوکیشن آندی پئی ہے۔ تے تہاکوں پتہ ہوسی کہ بھئی نہر کوئی بندی اس ٹائم، کیونکہ پاݨی شاݨی تے ہن کونا ہݨ۔ تے تساں دوستاں ݙٹھا ہی ہوسی کہ اساں اے ہک عارضی اپݨی پل بݨائی پئے ہیں۔ تے جتھوں مطلب نالے وچ پاݨی شاݨی ویندا پیا تے اساں اتھوں نالے تے ٹاہ ویندے ہیں۔ تے باقی اتنی وݙی پل کونی پئی، موٹر سائیکل ٹاہ ویندے یا کجھ ٹاہ ویندے، ریڑھی شیڑھی نہیں ٹپدی، صرف اتھوں بس آپ ہی ٹاہ ویندے۔ تے ایں سائیڈ تے اساں لایا اپݨا بور، اے سامݨے ݙیکھو پیٹر لایا اتھے تے اے بور شور لایا سے، کیونکہ جیلے نہر کوں بندی آندی ہے تاں یا پاݨی دا کوئی مسئلہ ہووے سے یا انہالے کوئی مسئلہ ہووے چاولاں دا گرمیاں دے موسم کوں، تاں اساں پیٹر چلا کے تے پاݨی لا گھنے۔ تے اے اساں سیالے کوں پھیرن وصل، یعنی کہ انہاں وصلاں کوں ساکوں پھیرے ہوئے تقریباً تھی ڳئے ہک مہینہ۔ اے ہک مہینہ ہو ڳئے انہاں وصلاں کوں اساں کاشت کیتا ہے۔ تے تساں چیک کرو بھئی اے کتنے زبردست پئن، کیونکہ سردی دا موسم ہئی تے اساں پاݨی شاݨی لائے تے انہاں کوں کھاد شاد اساں لائی ہے۔ تے اے ٻہوں زبردست پئن، تساں ݙیکھ گھنو تقریباً اے ہک کنال ساری ہے پئی وصلاں دی۔ تاں اڳے اساں کریندے ہاسے انہالے کوں، یعنی کہ ݙوجھے یا تریجھے مہینے کوں اساں وصل کاشت کر ݙیندے ہاسے۔ تے ایں دفعہ اساں سیالا لڳا تے اساں وصلاں دی کنال لا ݙتی ہے بھئی۔ چلو ݙکھ ایں وار تے بھئی اساں سیالے کوں ݙکھ چیک کرینے بھئی وصل سیالے کیویں ہوندن۔ تے کیونکہ سیالے اساں ݙیہدے ہیں بازاراں منڈیاں دے وچ آئے پئے ہوندن وصل۔ تے چلو اساں آکھیا بھئی اے وی ݙیکھ گھنوں ایں دفعہ، لیکن اللہ دے حکم نال وصلاں دی ٻہوں زبردست پوزیشن ہے۔ اتھوں پچھاں ݙسدے پئن، سامݨے ݙیکھ گھنو سارے وصل ہن تے ٻہوں زبردست ہے پئن۔ تے ساکوں اتنی امید کونے بھئی وصل ایویں تھیسن یا نہ تھیسن۔ تے ہک ڳالھ تہاکوں دوستاں کوں ٻئی ݙساوݨی ہے کہ اے اساں سامݨے لایا ہوئے پیپ، اے سامݨے پیپ لڳا پئے تے نہر دا اتنا پاݨی جیلے زیادہ تھیندا ہے تے اے اتوں ٹپݨ لڳ ویندے ٻناں دے، بالکل اتوں ٹپدے ٻناں دے پاݨی۔ تے او پچھے تہاکوں پیپ ݙسدا پیا ہوسی، او سامݨے پچھے تہاکوں پیپ ہی ݙسدا پئے، او پیپ ہی اساں لایا ہئی اتھاں، لیکن جیلے پاݨی زیادہ تھیندا ہے تاں وت سارے ٻناں دے اتوں پاݨی ٹپ ویندا ہے۔ تے کیونکہ نہر دا پاݨی اتنا زیادہ ہوندا ہے تے باقی پاݨی صرف ݙینہہ کوں نہیں ہوندا، رات ݙینہہ کوں لاوݨا پوندا ہے پاݨی۔ تے ایں سائیڈ تے ماشاءاللہ ساݙی ساری اپݨی گندم ہے پئی۔ تساں چیک کر کے سامݨے نالا جیڑھا ویندا پئے، ایویں ساری آندی پئی ہے، ایویں ساری لڳی آندی، ساری جتنے تک ساول ݙسدی پئی ہے۔ تے ہک کماند کھڑے۔ تے اساں کافی ݙیہاڑاں توں ڳنا کونے کھادا۔ تے اڄ اساں آکھیا چلو ڳنا بھن کے کھا گھنوں تے دوستاں کوں ݙکھا گھنوں۔ اگر تساں کھاندے وے تاں موسٹ welcome. اساں بھنینے ڳنا، تہاکوں ݙکھینے۔ تے جیڑھی شاید میں موبائل ٹنگی کھڑاں، اے ڳنا بھنݨ توں بعد میں تہاکوں ݙکھیساں پئی موبائل میں کیڑھی شے اتے ٹنگی کھڑاں۔ اے وت تساں، کیونکہ ساݙا دیہاتی جگاڑ ہے تے پہلے ساݙا چینل اتنا گرو ہی کونی کرنا، بالکل نواں ساݙا چینل ہے۔ تے اللہ دے حکم نال کاش کوئی ساݙا چینل بݨسی۔ حالے تے جیب وچوں خرچے کریندے کھڑے ہیں، پیکج لیندے کھڑے ہیں۔ تے حالے اتنے پیسے وی کونی یعنی کہ بندہ افورڈ کر گھنے، سٹینڈ گھن گھنے۔ تے اساں ڳنا بھنݨ توں بعد تہاکوں ݙکھیسوں بھئی اساں اپݨا موبائل کیڑھی شے تے ٹنگی کھڑے ہیں۔ کیونکہ سردی دے وچ ڳنا تے ٻہوں مزہ کریندے ساکوں تاں۔ اگر تساں کہیں دوست کھاوݨا ہووے تاں موسٹ welcome, ساکوں میسج ݙسا ݙیسو تے اساں تہاݙے توں ڳنا پہنچا ݙیسوں۔ تے ہݨ اساں تہاکوں ݙکھیندے بھئی اساں اے اپݨا موبائل کیڑھی شے تے ٹنگو ہے۔ اے ڳنا تاں میݙے ہتھیں نظر ݙیکھ گھنو سامݨے ہے۔ تے ہݨ اساں تہاکوں ݙکھیندے، اے ݙیکھ گھنو۔ اے اس ڳنے دے اتے میں موبائل ٹنگویا ہئی۔ اے اس جاہ دے اتے ݙیکھو جاہ بݨی کھڑی بالکل موبائل دی۔ تے ایندے اتے اتھے موبائل میں کھڑا ہویا ہئی۔ تے اے ساݙا دیہاتی جگاڑ ہئی۔ جیکوں اساں دیہاتی جگاڑ آہدے ہیں، اساں ہݨ تہاکوں ݙکھیندے پچھاں ہٹ کے۔ تے اے ݙیکھو اے اساں ایندے اتے موبائل ٹنگوئے تے پرلی سائیڈ توں ڳنا بھنے۔ اے ساݙا ہئی دیہاتی جگاڑ۔ تے اگر تساں دوستاں ساݙا سپورٹ رہی تے انشاءاللہ اساں کامیاب تھی ویسوں انشاءاللہ۔ تے ساݙے دل اے خواہش ہے کہ اساں انشاءاللہ کامیاب تھی کے تے اساں جیڑھے ساݙے بھرا نویں ہوسن، اساں انہاں کوں بالکل سپورٹ کریسوں، کیونکہ اساں ہݨ ٻہوں میسج کیتی کھڑے وݙے یوٹیوبراں کوں، کہیں وی ساݙی ہلے توڑی مدد یا ہیلپ نہیں کیتی۔ تے اساں انشاءاللہ سوچ کیتے پئے اساں اگر بݨ ڳئے ہوسے انشاءاللہ تے اساں لازمی انہاں چھوٹے یوٹیوبراں انشاءاللہ سپورٹ کریسوں۔ تے اگر تساں کوئی وݙا یوٹیوبر میری ویڈیو ݙیہدا پئے تے تہاݙے کوں ہک ریکویسٹ ہے کہ اساں چھوٹے یوزراں دی یا چھوٹے یوٹیوبراں دی تساں ہیلپ کیتی کرو، تہاݙی بڑی مہربانی ہوسی انشاءاللہ۔ تے اتھاں ہی کریں اڄ دی ویڈیو دا اینڈ۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہے تے ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ تے انشاءاللہ ملدے ہیں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔